أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن كيفية تثنية المقصور والممدود وجمعهما تصحيحا دېگەن مۇشۇ يەرگە كېلىپتىكەنمىز. مۇشۇ كېلىپ توختاپ قالغان يېرىمىزنىڭ ئۆزىدىن داۋاملاشتۇرىمىز ئىنشائاللا. يۇقىرىدا بىز ئەل-مەقسۇرۇ ۋەل-مەمدۇدۇ. بۇ بابتا دەرس قىلىشقان توق بۇنىڭ ئۈستىدە. مەقسۇر دېگەن نېمە ۋە مەمدۇد دېگەن نېمە دېگەندەك. ئۇنى تونۇتۇپ، مەقسۇر دېگەن قانداق دېسە، مەقسۇر دېگەن ئۇ بىر ئىسىمكى، ئۇنىڭ ئېرابىنىڭكى ھەرپى، يەنى ئۇنىڭ ئېرابىنىڭ ھەرپى، ئۇ دائىم ئايرىلمايدىغان ئېلىپ لازىم بولغان بولسا، ئۇنى مەقسۇر دەيدىغان بولغان. ئۇ قىياسىي بولىدۇ، سىمائىي بولىدۇ، ئۇ بۇ دېگەندەك. مەمدۇد دېگەنچۇ؟ مەمدۇد دېگەن ئۇنىڭ ئاخىرىدا ھەمزە بولغان بولۇپ، ئۇ ھەمزە نېمىگە؟ بىر ئېلىپ زايىدقا ياندىشىپ كەلگەن بولسا، ئۇ قانداق؟ ئۇنىڭ ئۆزىنى ئىسىم مەمدۇد دەيمىز دېگەن. مەمدۇد دېگەن بىر ئىسىمكى، ئۇنىڭ ئاخىرىدا ھەمزە بار. بۇ ھەمزىچۇ ئېلىپ زايىدقا ياندىشىپ كېلىدۇ. كىسا، رىدا، بۇ دېگەن ئوخشاش. مەسىلەن، بۇنىڭ ئۆزىنى مەمدۇد دەيدىغان بولغانتۇق. بىز بۇنىڭدىن پارىغ بولدۇق. ئەمدى بىز بۇنى مەقسۇر ۋە مەمدۇدنى تەسنىيە قىلىشنىڭكى ئىككى قىلىپ تەسنىيە قىلىشنىڭ قانداقلىقى ۋە بۇ مەقسۇر ۋە مەمدۇدنى سەھىھ تەرىقىدە، ساغلام ئىسىم تەرىقىدە، مەسىلەن، جەمئىي قىلىشنىڭ قانداقلىقى، بۇنى جەمئىي قىلسا قانداق قىلىمىز؟ مۇشۇنى دەرس قىلماقچىمىز. نادىم دەيدۇ: آخر مقصور تثن اجعله يا، إن كان عن ثلاثة مرتقيا، كذا الذي الياء أصله نحو الفتى، والجامد الذي أميل كمتى. في غير ذا تقلب واوا الألف، وأولها ما كان قبل قد ألف. وما كصحراء بواو ثنيا، ونحو إلباء كساء وحيا، بواو أو همز وغير ما ذكر، صحح وما شذ على نقل قصر. واحذف من المقصور في جمع على حد المثنى ما به تكملا. والفتح أبق مشعرا بما حذف، وإن جمعته بتاء وألف. خوش. مەقسۇرنىڭكى ئاخىرىنى دەيدۇ. آخر مقصور تثن. سەن ئۇنى تەسنىيە قىلماقچى بولغان مەقسۇرنىڭكى، ئىسىم مەقسۇرنىڭ ئاخىرىنى قىغىن، ئاي ئىسىم مەقسۇرنىڭ ئاخىرىنىچۇ يا قىغىن دەيدۇ. مەسىلەن، قانداق دېسە، مەلھا دېدۇق. مەلھا، مۇستەقسا دېدۇق-دە. ئەمدى بۇ قاچان دېسە، قاچان بۇنى يا قىلىمىز دېگەندە، ئەگەر بولسا، ئاي ئىسىم مەقسۇر، عن ثلاثة مرتقيا، ئۈچ ھەرپتىنچۇ ئۆرلەپ كەتكۈچى بولسا، ئۆرلەپ كەتكۈچى بولسا، ئۈچ ھەرپتىن ئېشىپ كەتكۈچى، تۆت ھەرپ، بەش ھەرپ، ئالتە ھەرپلىك مانداق بولۇپ قالغان بولسا، سەن شۇ تەسنىيە قىلماقچى بولغان ئىسىم مەقسۇرنىڭ ئاخىرىنى، ئاخىرىدىكى ئاخىر ھەرپىنىچۇ ياغا ئۆزگەرتكىن دەيدۇ. مەسىلەن، مەلھا دېسەك، بۇ نەچچە بولدى؟ تۆت ھەرپ بولدى. ئۈچتىن مۇرتەقى. 3تىن زىيادە بولدى، 3تىن ئېشىپ تەرەققىي قىلىپ كەتتى. مۇستەقسا دېدۇق. دېسەك، بۇ نەچچە بولدى؟ مۇستەقسا. بۇ ئالتە ھەرپ بولۇپ كەتتى. مۇشۇنداق بولسا، دېمەك، قانداق بولسا بولسۇن، ئۈچ ھەرپتىن ئېشىپ كەتكەن بولسا، بۇنى تەسنىيە قىلماقچى بولغان بولساڭ، ئاشۇ نېمىنىچۇ، ئەلىپنى سەن ياغا ئايلاندۇرۇۋەتكەن. قانداق ئۇ ۋاقىتتا؟ مەلھەيانى. ھەرگىز مەلھەئانى دېگىلى بولمايدۇ دەيدۇ. مەلھەيانى. ئاشۇ ئەلىپنىچۇ نېمىگە، ياغا ئۆتكۈزۈۋەتكەنكى، مەلھەيانى دېگەن. مۇستەقسادىچۇ، مۇستەقسەيانى. ئۇنى مۇستەقسەئانى دېگىلى بولمايدۇ دەيدۇ. كذا الذي الياء أصله نحو الفتى والجامد الذي أميل كمتى. شۇنىڭغا ئوخشاش، ئۇ تەسنىيە قىلماقچى بولغان ئىسىم مەقسۇرنىڭ ئاخىرىنى يا قىلغىن. شۇنىڭغا ئوخشاش يەنە قانداق قىلغىن؟ ئۇنى يا قىلغىن. ئانداق بىر نەرسىنىكى يا ئۇنىڭ ئەسلىسى، ئانداق بىر نەرسىنىكى يادۇر ياكى ئۇنىڭ ئەسلىسى يا بولغان بولسا، ئۇنى تەسنىيە قىلماقچى بولغان بولساڭ، يەنە قانداق قىلغىن؟ ئاشۇ ئېلىپنىچۇ يا قىلغىن، ئەسلى قايتۇرۇۋاتقىن. ئۇنىڭ ئەسلىسى يا بولغان بولسا دەيدۇ. ئەل فەتا دېگەن ئوخشاش. پەتا، راھا دەپتۇق. بۇنى نېمە دەيمىز؟ ياغا ئۆتكۈزىمىزكى، پەتەيانى، راھايانى، مانا دەيمىز دەيدۇ. ھەرگىز ئۇنىڭچۇ پەتائانى، راھائانى دېگىلى بولمايدۇ. بۇنىڭ ئەسلى قاراپ، ئەسلىسى بۇ يادىن كېيىن قاراپ، تەسنىيە قىلغان چاغدىچۇ، بۇ نېمىنى قانداق قىلىمىز؟ بۇ ئەلىپنى ياغا ئۆتكۈزۈۋېتىلىدۇ دەيدۇ. يا قىلىۋېتىلىدۇ. پەتەيانى، راھايانى دېگەن ئوخشاش. خوش. والجامد الذي أميل كمتى. ۋە بىر جامىدكى، ئىمالە قىلىنىدۇ بۇ جامىدنى. مەتاغا ئوخشاش دەيدۇ. دېمەك، بۇ ئەمدى ئەسلى مەجھۇل بوپتۇ. شۇنىڭغا ئوخشاش قانداق؟ مەسىلەن، بىر ئەلىپ مەقسۇر ئىكەن. ئۈچ ھەرپ ئىكەن. مەسىلەن، مەتا دېگەنگە ئوخشاش. مانا بۇ يەردە ئۈچىنچى ھەرپ ئەلىپ مەقسۇر. بۇ نېمىدىن؟ ئەسلى نامەلۇمكەندە. بۇنىڭ ئەسلى ۋاۋدىن كەلدىمۇ ياكى يادىنمۇ؟ بۇ ئېنىق ئەمەسكەن. بۇ ۋاقىتتا قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇنى مايىل قىلىنىدۇكى، مەتا. بۇنى مەتا، مەسىلەن، مەتادا بەدەن بىر ئەلەم، ئىسىم ئەلەم قىلىپ قويۇپتۇ. مەتا، مەتاخان دېگەندەك، مەسىلەن، مەتاخان، مەتاخون دېگەندەك بىر ئادەم ئەلەم دەپ قويۇپتۇ. ۋە قانداق قىلىنىدۇ؟ مەتەيانى دېيىلىدۇ دەيدۇ. مەتەيانى. مۇشۇنداق بۇنى قانداق قىلىنىدۇ دېگەندە، ئەسلىسى، ئەسلى نامەلۇم بولسا. والجامد الذي أميل كمتى دېگىنى بىر جامىدكى مايىل قىلىنىدۇ. جامىد دېگىنى ئۇ بىر نەرسىنىڭ نەدىن كەلگەنلىكى ئېنىق ئەمەس. ئۇ قېتىپ قالغان، توڭلاپ قالغان. مۇنداق بولۇپ قېلىپ قالسا، بۇنى مايىل قىلىندىكى، بۇنى قانداق، نېمە مايىل قىلىنىدۇ دېگەندە، يا ئوقۇشقا مايىل قىلىنىدۇ. مەتايانى دەپ. ئۇ ۋاقىتتا مەتائانى دېيىلمەيدۇ دەيدۇ. بغير ذا تقلب واوا الألف وأولها ما كان قد ألف. ھەم ئاشنىڭ باشقىسىدا، قانىڭ باشقىسىدا، مەسىلەن، ئۈچ ھەرپلىكتىن يۇقىرى بولغان بولسا بولىدۇ. ئۈچ ھەرپلىكتىن ئارتۇق بولغان بولسا بولىدۇ. تۆت، بەش، ئالتە ھەرپلىك بولغان بولسا ياكى ئۇنىڭ ئەسلى يادىن كەلگەن بولسا، قانداق قىلاتتۇق؟ ئۇنى ياغا ئۆتكەيتتۇق. قاچان؟ ئۇ ئىسىم مەقسۇرنى تەسنىيە قىلغان چاغدا. ئەگەر ئەسلىسى نامەلۇم بولغان بولسا، ئۇنى ئىمالە قىلاتتۇق دېگەن. مۇشۇنىڭ باشقىسى بولۇپ قاپتۇ. في غير ذا دېگەننى ئاشنىڭ باشقىسىدا. غير ذا. ذا مۇشارىلەي قايسى؟ مۇشۇ يۇقىرىقى ئۈچى. مەسىلەن، ئۈچ ھەرپلىكتىن زىيادە بولماي، ئۈچ ھەرپلىك بولۇپ قاپتۇ. ئۇنىڭ ئەسلىسى يا بولماي، كېلىپ چىقىش مەنبەسى يا بولماي، ئۇ ۋاۋ بولۇپ قاپتۇ. ئەسا، قاپا دېگەنگە ئوخشاش. مەسىلەن، بۇنىڭ باشقىسىدا دېگەنى مۇشۇنداق ئۈچ ھەرپتىن زىيادە بولماي، ئۈچ ھەرپ بولۇپ قاپتۇ ياكى ئەسلىسى يا بولماي، ئەسلىسى ۋاۋ بولۇپ قاپتۇ. بۇ سۈرەتتە يۆتكىلىدۇ، بۇ تەسنىيە بولغان ئىسىم مەقسۇرنىڭكى ئەلىپىنى ۋاۋغا يۆتكىلىدۇ. مۇشۇ سۈرەتنىڭ باشقىدا يۆتكىلىدۇ، ئەلىپنى ۋاۋغا يۆتكىلىدۇ. تۇقلەبۇل ئەلىپۇ ۋاۋەن دېمەكچى ئەسلىدە. مەسىلەن، ئۈچ ھەرپ بوپتۇ. ۋاۋدىن بەدەل بولۇپ بولىدۇ. ئەساغا ئوخشاش. ئەسا دېسەك، مانا ئۈچ ھەرپ بولدى. ئۈچ ھەرپلىك. ھەم بۇ نېمىدىن بولدى؟ ۋاۋدىن كەلدى بۇ. ئەسەۋۇن. ئەسا. قاپا دېگەندە. بۇنى تەسنىيە قىلماقچى بولغاندا ئەساۋانى دېيىلىدۇ دەيدۇ. بۇ ئەسادىكى ھەمزىنىچۇ ۋاۋغا كېلىدۇ. ئەساۋانى، قاپاۋانى دېگەن ئوخشاش. ئاسا، بىزچە ئاسا شۇ. قاپا، بىز بويۇن، گەردەن دېگەندەك بىز ئۇيغۇرچە. بۇنى تەسنىيە قىلماقچى بولمىساق، قاپاۋانى دەيكەنمىز. ئەساۋانى، قاپاۋانى دەپ. بۇ ئەسلىسى ۋاۋدىن كەلدى، ۋاۋدىن مەنقۇل دېگەن قاراپ تۇرۇپ، ئەسلى نەزەردە تۇتۇپ تۇرۇپ، بۇنى ئەسلىگىچە ئۆتۈۋېتىلىدۇ. بۇ ئەلىپنى ۋاۋغا قايتۇرۇلدى، ۋاۋغا يەتكۈزۈلىدۇ دەيدۇ. ئەساۋانى، قاپاۋانى دەيمىز دەيدۇ. وأولها ما كان قبل قد ألف. ئەمدى ۋە يېقىن قىلغىن ئەمدى. ئاشۇ تەسنىيىغا، ئىسىم مەقسۇرغىكى، تەسنىيە قىلماقچى بولغان ئىسىم مەقسۇرغا، ما كان قبل قد ألف، مۇندىن بۇرۇنچۇ ئىلپەتلەشتۈرۈلگەن. مەسىلەن، تەسنىيە قىلماقچى بولساق، ئېلىپ بىلەن نۇننى رەپئىيلىك ھالەتتە، يا بىلەن نۇننى نەسبىيلىك ھالەتتە ئەپ كېلىش، بۇنى ئىلپەتلەشتۈرۈلگەن. ئاشۇندىن سوڭ ئۆزىنى يېقىن قىلغىن دەيدۇ. مەسىلەن، مەلھەيانى. ئېلىپ بىلەن نۇننى ئەكەلدۇق مانا. مەلھەيانى. مۇستەقسەيانى دېگەنگە ئوخشاش. ياكى مەلھەيەينى، مۇستەقسەيەينى دېگەندەك. رەپئىيلىك ھالەتتە ئېلىپنى ئەكەلدۇق. ئۇ تەسنىيە، مۇندىن بۇرۇن بىر ئىسىمنى تەسنىيە قىلماقچى بولغان بولساق، ئۇنىڭغا ئادەتلەنگەن، شۇنى كۆنگەن، ئىلپەتلەشتۈرگەن ئىش ئېلىپ نۇننى رەپئىيلىك ھالەتتە، يا نۇننى نەسبىيلىك ھالەتتە ئەكېلىش، شۇنى يېقىن قىلىشتى. دېمەك، يېقىن قىلغىن، ئىسىم مەقسۇرنىڭ ئۆزىگە مۇندىن بۇرۇن ئىلپەتلەشتۈرۈلگەن نەرسىنىڭ ئۆزىنىڭكى ئېلىپ نۇننى رەپئىيلىك ھالەتتە، يا نۇننى نەسبىيلىك ھالەتتە دەيدۇ. دېمەك، گەپنىڭ خۇلاسىسى، ئىسىم مەقسۇرنىڭ ئەلىپى ئۈچ ئورۇندا يۆتكىلىنگەندە، ئەلىپ مەقسۇرنىڭكى ئەلىپى ئۈچ جايدىچۇ، ئۇنى ياغا يۆتكىلىدىكەن ئېلىپنى. بىرىنچى، ئۇ ئىسىم تۆت ھەرپلىك بوپتۇ يا تۆتتىن جىق بوپتۇ، بەش، ئالتە، مۇنداق ھەرپلىك بولۇپ قاپتۇ. ئۇنى ياغا يۆتكىلىدۇ دەيدۇ، تەسنىيە قىلغان چاغدا ئېلىپنى. ئىككىنچى، ئۇ ئىسىم مەقسۇرنىڭكى ئەلىپى ئۈچىنچىسى بوپتۇ. ئۈچتىن زىيادە بولماي، ھەم ئۈچ بوپتۇ. ئۈچىنچىسى بوپتۇ، ئەمما كېلىپ چىقىش مەنبەسى يادىن بەدەل بوپتۇ. يادىن كېلىپتۇ. ئۇنى ھەم ئۆز ئەسلى. ئۈچىنچىسىنى ئۇ ئەسلى كېلىپ چىقىش مەنبەسى، يەنى ئۈچ ھەرپلىككەن، ئەمما ئەسلى مەجھۇلكەن. مەتاغا ئوخشاش. بۇنىڭ ئۈچۈن مايىل قىلىنىدۇ دەيدۇ. شۇ ياغا مايىل قىلىنىدۇ دېمەكچى. ئەمدى ئىككى جايدا ۋاۋغا يۆتكىلىدۇ. بىرىنچى، ئۈچ ھەرپلىك بوپتۇ، ۋاۋدىن يۆتكەلگەن بوپتۇ. ئەسا، قاپا دېگەندەك. ئۈچ جايدا قانداق قىلىنىدۇ؟ ئۇ ئېلىپ مەقسۇرنىڭ ئېلىپىنى ياغا يۆتكىلىدۇ. ئىككى جايدا بۇ مەقسۇرنىڭ ئەلىپىنى قانداق قىلىنىدۇ؟ ۋاۋغا يۆتكىلىدۇ. ئىككى جايدا، ئۈچ جايدا ياغا يۆتكىلىدۇ. ئىككى جايدىچۇ ئۇنى ۋاۋغا يۆتكىلىدۇ. بىرىنچى ئۈچ ھەرپلىك بوپتۇ، ئەسلى ۋاۋدىن كەلگەن بوپتۇ. ۋاۋدىن بەدەل بوپتۇ. ئەسا، قاپا، ئەساۋانى، قاپاۋانى دېگەندەك. ئىككىنچىسى، ئۇ ئۈچ ھەرپلىك بوپتۇ، ئەمما ئۇنىڭ ئەسلى نامەلۇم بوپتۇ. ئۇ ۋاقىتچۇ ئۇنى ئۇ ياغا مايىل قىلىنماي، ئۆز پېتى قالدۇرۇلىدۇ دېمەكتە. ئۆز پېتى مايىل قىلىنماي، ئىمالە قىلىنمايدۇ. خوش. وما كسهراء بواء سنيا ونحو إلباء كساء وحيا. ۋە بىر نەرسىكى، ئەمما ئۇ نېمە بولدى دېگەندە، وما كسهراء بواو سنيا. ئەمما ئۇ ئېلىپ، يۇقىرىقى ئېلىپ مەقسۇرنىڭكى گېپى بولغان بولسا، ماۋۇ ئېلىپ مەمدۇدنىڭ گېپى ئەمدى. بىر نەرسىكى، سەھرائەگە ئوخشاش بولغان نەرسە. سەھرائە بولغان، سەھراغا ئوخشىغان نەرسە. ھەمرائە دېدۇق. مۇشۇلارنىڭ ئۆزى. بىر نەرسىكى سەھراغا ئوخشاش بولغان نەرسە تەسنىيە قىلىنىدۇ، ئۇ نەرسىنى ۋاۋ بىلەن تەسنىيە قىلىنىدۇ دەيدۇ. تەسنىيە قىلماقچى بولغان بولسا، ئانچە ۋاۋ بىلەن تەسنىيە قىلىنىدۇكى، سەھراۋانى دەيدۇ دەيدۇ. ھەرگىز سەھرائانى مانا دېيىلمەيدۇ. سەھرائەدە سەھراۋانى. رەپئىلىك ھالەتتە. نەسبىلىك ھالەتچۇ سەھراۋەينى. ھەمرائەدىچۇ ھەمراۋانى. رەپئىلىك ھالەتتە. نەسبىلىك ھالەتچۇ ھەمراۋەينى دېگەن ئوخشاش. بۇنى قانداق قىلىدۇ؟ ۋاۋ بىلەن تەسنىيە قىلىنىدۇ دەيدۇ. ونحو إلباء كساء وحيا بواو أو همز وغير ما ذكر صحح وما شذ على نقل قصر. ۋە ئەمدى ئىلبانىڭ ئوخشىشى. ئىلبانىڭ ئوخشىشى. ۋە كىسانىڭ ئوخشىشى ۋە ھايانىڭ ئوخشىشى ھەم ۋاۋ بىلەن ياكى ھەمزە بىلەن بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئىلبائە دېدۇق. ئىلبائە. ياكى ئەسلىدىن بەدەل بولۇپ كىسا دېدۇق، ھايا دېدۇق. بۇنىڭ ئىككى ۋەجھى دۇرۇسكى، ئۇ ئىككى ۋەجھىنىڭ بىرسى نېمە؟ ئۇنى ۋاۋغا ئۆتكۈزۈش. ئىلباۋانى دەپ بۇنداق ئوقۇشمۇ بولىدۇ. ئىلبانىڭ ئوخشىشى ۋاۋ بىلەنمۇ بولىدۇ ياكى ھەمزە بىلەنمۇ بولىدۇ. ئىككى ۋەجھى دۇرۇس. ئىلباۋانى، نېمە؟ ئىلبائانى دەپ. كىساۋانى، كىسائانى. ھاياۋانى، ھايائانى دېگەن ئوخشاش. ئىككىسىنىڭ بىرسى ئۇ ئېلىپنىچۇ، ئۇ ئېلىپنى ۋاۋغا ئۆتكەچ، ئىلباۋانى، كىساۋانى، ھاياۋانى دېگەندەك. ئىككىنچىسى، ھەمزىنى ئۆزگەرتمەستىن ئۆز پېتى قويۇش. ئىلبائانى، كىسائانى، ھايائانى دېگەن ئوخشاش. ئەمما مۇشۇنىڭغا قوشۇلۇپ كەلگەن باشقا ئىسىملار بولۇپ قېلىپ قالسىچۇ، بۇنى يۆتكىۋېتىش، ئۆز پېتى بۇ ھەمزىنى قايتۇرۇشتىن، ھەمزىنى ئۆز پېتى قالدۇرغانلىقتىن، بۇ ھەمزىنى ۋاۋغا يۆتكەش سەل ياخشىراق دەيدۇ. ونحو إلباء كساء وحيا بواو أو همز وغير ما ذكر صحح وما شذ على نقل قصر. مانا گەپ تۈگىدى ئەمدى. بواو أو همز دېگەن گەپ تۈگىدى. ئىلبائىن ئوخشىشى، كىسائىن ئوخشىشى ۋە ھايانىڭ ئوخشىشى. بۇ ھە ۋاۋ بىلەن بولىدۇ ياكى ھەمزە بىلەن بولىدۇ. ئىككى ۋەجھى دۇرۇس دېمەكچى. وغير ما ذكر. ھەم بۇنىڭدىن باشقا تىلغا ئېلىنغان نەرسىنىڭ باشقىسىنى. وغير ما ذكر. يۇقىرىدا تىلغا ئېلىنغان نەرسىنىڭ باشقىسىنىچۇ؟ صحح. بۇ ئەگەر كېلىپ قېلىپ قالسا، بۇنى بىر توغرىلىغىن. بۇنى صحح. وغير ما ذكر، بۇ يۇقىرى قائىدىگە توغرا كەلمىگەن. مۇنداق ئەھۋال بولۇپ قېلىپ قالسا، ئۇنى مۇشۇ قائىدىگە توغرىلاپ ئوقۇغىن دەيدۇ. وما شذ على نقل قصر. ۋە بىر نەرسىكى ئاز كېلىپ قېلىپ قالدى. ئاز. قائىدىگە توغرا كەلمىدى، مەسىلەن. قائىدىنىڭ سىرتىدا كېلىپ قېلىپ قالدى. على نقل قصر. مەقسۇر قىلىنىدۇ، چەكلىنىدۇ بۇنى. على نقل، سىماغا چەكلىنىدۇ بۇنى. بۇ ئەرەبلەر مۇشۇنداق ئوقۇپ كېتىپتىكەن دەپ، بۇ قائىدە قانۇنىيەتكە توغرا كەلمەي ئازىپ قالغان نەرسە، ئازىپ قالغان نەرسىنىڭ ئۆزى بۇنىچۇ نەقلىغىلا مەھسۇر قىلىدۇ. نەقلىغىلا، يەنى سىما دېمەكچى، سىماغىلا قارىتىلىدۇ. ھە، بۇ سىماكەن دەپ بۇنداق تونۇيمىز دەيدۇ. واحذف من المقصور في جمع على حد المثنى ما به تكملا. ئەمدى قاچان جەمئىي قىلىنىپ قېلىپ قالسا. واحذف من المقصور في جمع على حد المثنى ما به تكملا. ۋە ھەزىپ قىلغىن مەقسۇردىن، ئىسىم مەقسۇردىن بىر جەمئىي قىلىش جەريانىدا. يۇقىرىدىكى ھەممىسى تەسنىيە قىلىدىغان بولدى ئەمدى. ئەمما ئۇ جەمئىي قىلغان چاغدا قانداق جەمئىي قىلىمىز دەيدۇ. ھەزىپ قىلغىن ئىسىم مەقسۇردىن جەمئىي قىلىش جەريانىدا تەسنىيەنىڭ تەرىپىگە بىنائەن جەمئىي قىلىش جەريانىچۇ ما به تكملا. بىر نەرسىنىڭكى مۇكەممەل بولغانتى. ئۇ مەقسۇر ئۇنىڭ بىلەن مۇكەممەل بولغان، ئاخىرى ئۇنىڭ بىلەن كامال بولغان، ئاخىرى ئۇنىڭ بىلەن تامام بولغان شۇ ئاخىرىنىڭ ئۆزىنى ھەزىپ قىلىۋەتكىن دەيدۇ. يەنى دېمەك، بىر ئاخىرى سەھىھ، ساغلام بولغان بىر ئىسىمنىڭ ئۆزىنى قانداق قىلىنىپتۇ؟ جەمئىي قىلىنىپتۇ. تەسنىيەنىڭ تەرىپىگە بىنائەن. ئۇ جەمئىي قىلىش قانداق بولىدۇ ئۇ ۋاقىتتا؟ ۋاۋ نۇن بىلەن بولىدۇ. ۋاۋ نۇن بىلەن بولىدۇ. ئۇنىڭغىچۇ ھېچقانداق بىر ئۆزگەرتمەسلىكىلا ئالامەتنىڭ ئۆزى قوشۇلۇۋېرەتتى. مەسىلەن، زەيد دېگەن ئىسىمنىڭ ئۆزىدە زەيدۇنە دەۋېرەتتۇق. خوش. ئەگەر مەنقۇسنى مۇشۇ جەمئىيدەك جەمئىي قىلىنىپ قېلىپ قالسىچۇ، ئۇنىڭ ياسىنى ھەزىپ قىلىنىدۇ دەيدۇ. ئەگەر ئۇ مەنقۇس قىلىپ قالسا، مەنقۇس قىلىپ قالسا، ئۇنىڭ ياسىنى ھەزىپ قىلىنىدۇ. ۋاۋدىن ئىلگەركىنى زەم ئوقۇلىنىدۇ. يا، مەسىلەن، ۋاۋ نۇن بىلەن ئوقۇلغاندا. ئەگەر يا نۇن بىلەن، يەنى رەپئىيلىك ھالەتتە بولغاندا، ۋاۋدىن بۇرۇنقىسى زەم ئوقۇلىنىدۇ. ۋە نەسبىيلىك ھالەتتىچۇ يادىن بۇرۇنقىسى كەسرە ئوقۇلىدۇ. مەسىلەن، قادىن دېگەن ئۆزىدە قادۇنە دېگەن ئوخشاش. رەپئىيلىك ھالەتتە، قادىنە دېگەن ئوخشاش، جەر ۋە نەسبلىك ھالەتتە. دېمەك، ھەزىپ قىلغان مەقسۇرنى جەمئىي قىلغان چاغدا تەسنىيەنىڭ تەرىپىگە بىنائەن بىر نەرسىنىڭكى ئېنىڭ بىلەنچۇ مۇكەممەللەشىدىغان نەرسىنىڭكى، يەنى ئاخىرىدا كەلگەن نەرسىنىڭ ئۆزىنى ھەزىپ قىلىۋەتكىن دەيدۇ. قادىن دېدۇق. قادىن دېسەك، بۇنىڭدىچۇ بۇ نېمە بىلەن بولدى؟ ئاشۇ يەردىكى يا بىلەن كامال بولغان، يا بىلەن مۇكەممەل بولغان، پۈتكەنتى. ئاشۇ يانىڭ ئۆزىنى ھەزىپ قىلىۋەتكىن دەيدۇ. مەسىلەن، قادىن دېسەك، بۇ ئىسىم مەنقۇس بولدى. قادىن. بۇنىڭ مانا ياسىنىچۇ ھەزىپ قىلىۋاتقانكى قادۇنە دېگەن دېدى. ئەسلىسى نېمە؟ قادىيۇنە. قادىيۇنە. ئىسىم پائىل جەمئىي مۇزەككەر سىيغىسى. قادىيۇنە. يانى ھەزىپ قىلىۋاتتۇق مانا. قادىيۇنە ھەزىپ قىلىۋاتتۇق-دە. قادىيۇنە. ئۇ ۋاقىتتىن قالدى، ھەزىپ قىلىۋاتقاندىن كېيىن قادىيۇنە بولغاندىن كېيىن قادىۋنە بولۇپ قاپ قالدى-دە. ۋاۋ ئۆزىنىڭكى ماقەبلىسىنىڭ پېش بولۇشىنى تەقەززا قىلىدۇ دەپ، بۇ داتقىچۇ دەم ھەرىكەت بەردۇق. ۋانىڭ ماقەبلىسىنى، ئىلگەركى ھەرپنى زەممە قىلدۇق. قادۇنە بولدى. قادىنە دېدۇق. ئەسلىسى نېمە؟ قادىيىنە. ئاش مۇكەممەل بولغان، مەنقۇس، ئۇنىڭ بىلەن مۇكەممەللەشكەن يا ھەزىپ قىلىندى. ئەسلىسى نېمە؟ قادىيىنە. بىر يانى ھەزىپ قىلىۋەتتۇق. ئىككىنچى يا ئۆزىنىڭ ھېلىقى نېمە؟ بۇ نېمىنىڭكى ئالامەت ئەمدى بۇ. جەمئىينىڭ ئالامىتى. نەسب جەرلىك ھالەتتىكى جەمئىينىڭ ئالامىتى. بىرىنچى يا، بۇ ئاشۇنىڭ بىلەن مەنقۇس، مۇكەممەل بولغان، يەنى ئۆزىنىڭ ياسى. بۇ بىرىنچى يانى ھەزىپ قىلىۋەتتۇق. قادىيىنە. قادىيىنە. دېمەك، بۇ يانىڭ ماقەبلىسىنىڭكى زىر ئوقۇلدى ۋاقىتتا. زاتنى. قادىنە دەپ. مۇشۇنداق ئوقۇلىدۇ دەيدۇ. خوش. والفتح أبق مشعرا بما حذف وإن جمعته بتاء وألف. پەتھىنى قالدۇرغىن، ئۇ پەتھىنى ھېس قىلىدىغان ھالەتتە، ئەشەدە ئېلىۋېتىلغان نەرسىنىڭ، ھەزىپ قىلىنغان نەرسىنىڭ ئۆزىنىچۇ ھېس قىلدۇرغۇچىغان ھالەتتە پەتھىنى قالدۇرۇپ قويغىن دېدى. ئەسلى بۇ يەردە ئەلىپتىن ئىبارەت بىر نەرسە باركەندە، مۇشۇ ئەلىپنىڭ بولغانلىقىغا قارىغاندا، نېمە بۇ، پەتھىنىڭ بولغانغا قارىغاندا مۇشۇ يەردە ئەلىپ باركەن. چۈنكى پەتھى، بۇ، نېمە، پەتھى ئەلىپ بىلەن ياكى ئەلىپ پەتھى بىلەن چىقىشالايتتى. بۇ پەتھەنىڭ ئۆزى بولغانغا قارىغاندا، مۇشۇ چىقىشالايدىغان، مۇشۇ يېقىنى باركەنمۇ دەيمەن دەپ، ئاشۇ ھەزىپ قىلغان نەرسىنى ھېس قىلدۇرغۇچى بولغان ھالەتتە پەتھىنى قالدۇرۇپ قويغىن دەيدۇ. وإن جمعته بتاء وألف. نە كەلدى بۇ؟ وإن جمعته بتاء وألف. ئەمما ئۇ تۆۋەنكى گەپ كېلىدىكەن بۇ. دېمەك، پەتھەنى مۇشۇنداق نېمە قىلغىن، قالدۇرۇپ قويغىن دەيدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، مۇستاپا دېدۇق. مۇستاپا دېسەك، بۇ مۇستافا، بەش ھەرپ بولدى. بۇنى جەمئىي قىلغان بولساق قانداق دەيمىز؟ مۇستافاۋنا دەپ. بۇ ئىسىم مەقسۇر بولدى ئەنە. بۇ مەقسۇر كەلگەن، يۇقىرىدا ئۆتۈلگەن. بۇنىڭدىكى ئېلىپ ھەزىپ قىلىنىدۇ. مۇستافا، مۇستاپا، مۇستاپا دېسەك، ئېلىپ ھەزىپ قىلىنىدۇ. بۇ ۋاۋنىڭ بىلەن جەمئىي قىلىنغان چاغدا. ۋە بۇ يەردە ئەمدى بۇ ئېلىپ چۈشۈپ كېتىدۇ. بۇ ئېلىپنى ئۇقتۇرۇش ئۈچۈن پەتھە كەپ قالدىكى، مۇستاپاۋنە دېگەنچۇ، پەدىكى، پەنىڭكى پەتھەسى بولۇپ قېلىپ قالىدۇ. سەۋەب، ئەشەدىكى مەھزۇپ بولغان ئەلىپنى ئۇقتۇرسۇن ئۈچۈن. مۇستافاينە دېيىلسە، جەر ۋە نەسب ھالەتتە. يەنى پانى پەتھى قىلىش بىلەن، ۋاۋ ۋە يا بىلەن مۇشۇنداق. ئەگەر جەمئىي قىلىنغان بولسا، ئۇنى ئەلىپ بىلەن ۋە تا بىلەن جەمئىي قىلىنىپ قېلىپ قالسىچۇ؟ مەسىلەن، ھۇبلا دەپ، مەسىلەن، ھۇبلا. تۆت ھەرپ كۆپتۇ-دە، ئىسىم مەقسۇر. جەمئىي قىلىنىپ قېلىپ قالسا، ئېلىپ ۋە تا بىلەن نېمە دەپتۇق؟ ئۇنى ھۇبلىياتۇن، مانا دېمەكچى بولغان بولساق، بۇنىڭ ئەلىپىنى قەلب قىلىنىدۇ. جەمئىي قىلىنسا ئېلىپ بىلەن ۋە تا بىلەن جەمئىي قىلىنىپ قېلىپ قالسا، ئۇنىڭ ئېلىپىنىچۇ قەلب قىلىنىپ كېتىدۇ. قانداقكى تەسنىيىدىمۇ قەلب قىلىنغاندەك، يۆتكىلگەندەك. مەسىلەن، ھۇبلادا نېمە دەيدىكەنمىز؟ ھۇبلىياتۇن دەپ. ھۇبلادا ھۇبلىياتۇن. ھۇبلائاتۇن دېمىدۇق مانا. ئۇنىڭ ئەلىپىنى قەلب قىلىنىپ كېتىپ قاپتۇ. قانداق تەسنىيىدىمۇ شۇنداق دېمىسە، ھۇبلادىچۇ؟ ھۇبلىيانى دەيتتۇق. بۇنى جەمئىي قىلماقچى بولساق، ئېلىپ ۋە تا بىلەن ھۇبلىياتۇن دەيمىز. پاتا ۋە ئاسا دېسەك، پاتا ۋە ئاسا بىر مۇئەننەسنىڭ، بىر مۇئەننەسكە ئەلەم بولغاندا، پاتاخان، ئاساخان دېگەندەك مانا بىر ئەلەم بولۇپ قېلىپ قالسا، ئۇنى دەيكەنمىز، ئۇنىمۇ ئېلىپىنى ياغا ئۆتكۈزۈپ، پاتايات، ھەرگىز پاتائاتۇن دېمەيمىز دەيدۇ. پاتاياتۇن ۋە ئاساۋات دەيمىز. ئۇنىچۇ، ئاسائاتۇن دېمەيمىز دەيدۇ. ئاساۋات دەيمىز. ئۇنىڭكى نېمىسىنى تەسنىيە قىلغان چاغدا ئۇنى قەلب قىلىنىدۇ. دەيدۇ. خوش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.